ئاقساراي باياناتچىسى جېن پساكى شەرقىي تۈركىستاندا ئۇيغۇرلارغا قارىتىلغان مۇئامىلىنىڭ ئۇلارنىڭ خىتاي بىلەن بولغان سۆھبىتىدىكى مۇھىم تېمىلارنىڭ بىرى بولىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي ۋە ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئالياسكادا ئۇچرىشىشىنىڭ تېمىسىنىڭ نېمىلەر بولىدىغانلىقى سورالغاندا، پساكى كىشىلىك ھوقۇق، تەيۋەن ۋە ئىقتىسادىي مۇناسىۋەت بىلەن مۇزاكىرە قىلىنىدىغانلىقىنى ئېيتتى. پساكى ئۇيغۇر مەسىلىسى كۈن تەرتىپكە كېلەمدۇ يوق دېگەن سوئالغا، ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قارىتىلغان ئىرقىي قىرغىنچىلىق خىتاي بىلەن بىۋاسىتە سۆزلىشىدىغان تېمىلارنىڭ بىرى بولىدۇ، دېدى. ئامېرىكىنىڭ خىتاينىڭ ئۇيغۇر مۇسۇلمانلىرىغا قاراتقان سىياسىتىنى داۋاملىق ئىرقىي قىرغىنچىلىق دەپ تونۇيدىغانلىقىنى بايان قىلغان پساكى مۇنداق دېدى: بىز بۇ مەسىلىدە شېرىك دۆلەتلەر بىلەن ھەمكارلىشىش ۋە خىتايغا تېخىمۇ كۆپ بېسىم ئىشلىتىش ئۈچۈن پۇرسەت ئىزدەۋاتىمىز. خىتاي تاراتقۇلىرىنىڭ خىتاينىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزگەن ئىرقىي قىرغىنچىلىق ھەرىكەتلىرىنى ئاشكارىلاشتا ھالقىلىق رول ئويناپ كەلگەن گېرمانىيەلىك ئۇيغۇرشۇناس، ئامېرىكىدىكى كوممۇنىزم قۇربانلىرى خاتىرە فوندىنىڭ تەتقىقاتچىسى ئادرىيان زېنزنى سوتقا بېرىدىغانلىقىنى ئېلان قىلغان. مەلۇم بولۇشىچە، رايوندىكى ئاتالمىش بۇ كارخانا ۋە شەخسلەرنىڭ قارارىنى خىتاي ھۆكۈمىتىمۇ قوللايدىغانلىقىنى بىلدۈرگەن. ئادرىيان زېنز خىتاينىڭ ھۆكۈمەت ھۆججەتلىرىگە ئاساسەن، ئۇنىڭ 2017-يىلدىن بېرى مىليونلىغان ئۇيغۇر ۋە رايوندىكى باشقا تۈركىي ئاز سانلىق مىللەتلەرنى جازا لاگېرلىرىغا قامىغانلىقى، مەجبۇرىي ئەمگەككە سالغانلىقى، ئۇيغۇر ئائىلىلىرىنى ۋەيران قىلغانلىقى، ئۇيغۇر ئاياللىرىنى تۇغماس قىلىپ، ئۇيغۇر نوپۇسىنىڭ زور كۆلەملىك ئازىيىپ كېتىشىنى كەلتۈرۈپ چىقارغانلىقىغا ئائىت خەلقئارادا زور غۇلغۇلا قوزغىغان دوكلاتلارنى ئېلان قىلغان. ئۇ تەييارلىغان بۇ دوكلاتلار بەزى دۆلەتلەرنىڭ خىتاينىڭ ھەرىكىتىنى ئىرقىي قىرغىنچىلىق دەپ ئېتىراپ قىلىشىدا مۇھىم رول ئوينىغانىدى. دەۋاگەرلەر ئادرىيان زېنزنىڭ مەجبۇرىي ئەمگەك قاتارلىق ئاتالمىش شىنجاڭغا ئالاقىدار ئۆسەك تارقىتىپ، ئۇلارنىڭ ئابرۇيىنى چۈشۈرگەنلىكى، ئىقتىسادىي زىيانغا ئۇچراتقانلىقى ئۈچۈن ئۇنىڭ كەچۈرۈم سورىشى ۋە تۆلەم تۆلىشىنى تەلەپ قىلىدىكەن. بىراق خەۋەردە ئاتالمىش بۇ كارخانا ۋە شەخسلەرنىڭ ئۇنىڭ ئۈستىدىن قايسى سوت مەھكىمىسىگە ئەرز قىلىدىغانلىقىنى تىلغا ئالمىغان. ياۋروپا ئىتتىپاقى شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى سەۋەبلىك تۆت نەپەر خىتاي ئەمەلدارى ۋە بىر ئورگىنىغا ئېمبارگو يۈرگۈزۈشنى قارار قىلدى. تېخى رەسمىي تەستىقلانمىغان پىلانىغا ئاساسەن، ياۋروپا ئىتتىپاقى 1989-يىلدىكى تيەنئەنمېن مەيدانى ۋەقەسىدىن بۇيان تۇنجى قېتىم خىتاينى جازالاشنى قارار قىلىدۇ. بۇ جازا ساياھەت چەكلىمىسى ۋە مۈلۈكنى توڭلىتىش قاتارلىق ئامىللارنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ قارارنىڭ ئاي ئاخىرىدا ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار مىنىستىرلىرى يىغىنىدا تەستىقلىنىشى مۆلچەرلەنمەكتە. ياۋروپا ئىتتىپاقى تاشقى ئىشلار ۋە بىخەتەرلىك سىياسىتىنىڭ يۇقىرى ۋەكىلى جوزېپ بوررېل خوڭكوڭدىكى سايلام تۈزۈمى ئۆزگەرتىلگەندىن كېيىن، ياۋروپا ئىتتىپاقىنىڭ خىتاي بىلەن بولغان مۇناسىۋىتىنىڭ بىر قىسىم سۈپىتىدە خوڭكوڭغا تېخىمۇ ئەھمىيەت بېرىدىغانلىقىنى ۋە قوشۇمچە قەدەم ئېلىشنى ئويلىشىدىغانلىقىنى ئوتتۇرىغا قويدى. بوررېل ياۋروپا ئىتتىپاقىغا ۋاكالىتەن بەرگەن باياناتىدا، خىتاينىڭ يۇقىرى دەرىجىلىك قانۇن چىقىرىش ئورگىنى بولغان مەملىكەتلىك خەلق قۇرۇلتىيىنىڭ خوڭكوڭ ئالاھىدە مەمۇرىي رايونىدىكى سايلام تۈزۈمىنى ئىسلاھ قىلىشنى ماقۇللىغانلىقى ھەققىدە توختالدى. بوررېل بۇ قارارنىڭ جاۋابكارلىق ۋە سىياسىي كۆپ خىللىقىغا زىيان سالىدىغانلىقىنى بايان قىلىپ، خوڭكوڭ خەلقىنىڭ ۋەكىللىك ھوقۇقىنىڭ قانۇنلۇق ھالدا يوقىتىلغانلىقىنى كۆرسەتتى. بوررېل ياۋروپا ئىتتىپاقىنىڭ خوڭكوڭدا كۈنسېرى كۈچىيىۋاتقان ئاساسىي ئەركىنلىك، دېموكراتىك پىرىنسىپلار ۋە سىياسىي كۆپ خىللىقنىڭ بېسىمىغا ئەپسۇسلىنىدىغانلىقىنى ئېيتتى ۋە ئەڭ يېڭى قارارنىڭ بىر دۆلەت ئىككى تۈزۈم پىرىنسىپىغا خىلاپلىق ئىكەنلىكىنى تەكىتلىدى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مەسلىھەتچىسى جەيك سۇللىۋان ۋە ئىسرائىلىيەلىك مەنسەپدىشى مېيىر بېن شابات باشچىلىقىدىكى تۇنجى ئامېرىكا ئىسرائىلىيە ئىستراتېگىيەلىك مەسلىھەت گۇرۇپپىسى يىغىنى توردا ئۆتكۈزۈلدى. ئاقساراينىڭ يازما باياناتىدا، تۈنۈگۈن توردا ئۆتكۈزۈلگەن يىغىندا ئىككى تەرەپلىك ۋە رايون بىخەتەرلىك مەسىلىلىرىنىڭ ئەتراپلىق مۇزاكىرە قىلىنغانلىقى ھەمبەھىرلەندى. ئىراننى ئۆز ئىچىگە ئالغان رايوندىكى ئورتاق بىخەتەرلىك ئەندىشىلىرى مۇزاكىرە قىلىنغانلىقى تىلغا ئېلىنغان باياناتتا، ئىككى تەرەپ رايوندا يۈز بەرگەن خىرىسلارغا تاقابىل تۇرۇشتىكى ئورتاق ئىرادىسىنى نامايان قىلدى، دېيىلدى. باياناتتا ئامېرىكا بىلەن ئىسرائىلىيە ئوتتۇرىسىدىكى ئۇنىۋېرسال بىخەتەرلىك ھەمكارلىقىنىڭمۇ ئوخشاش ئۇسۇلدا داۋاملىشىدىغانلىقى بىلدۈرۈلدى.